سلام سلامتنا ببزلكم ويصحم كورات تخاتلتنا لومي ناتسمع زركب حزني زخنه حبريتا بزعباتا نلعلي شدشت عامتا وسد السعودي عرب الناصرحت زنبرت لومي عرسا اطفيا محنقتي فصيما الناتوهالت يو دحري نابرا سدت نابموت الناتوهالون بستفلالي محوراو ميديا الناتزرقح زركب حزني حبريتا يو نباري سد السعودي عرب زخنه تصقا اتي نلعلي شدشت زتريتو جنزبن زسرحت جزان بأفكاريا تتقديما كبعلت جزان هافت النبرتن براندا بسنكي أفكاريا زودغت زيت راح أيكونن اتي كاو زولدتو هصانون تعينا سينو محكمي سينا أو أفموت زرك ولادا كدمي سلسة معالتي ناب هزبي دمصا الناس من اعتزنبرت زيلما بتي آب العلياس تقبرت المتن كحدتن بسنكي أفكاريان نتي ولادا وأفموت زرك ولادا محكمن بزبلنا محوراو ميديا دمنا نبعت ملأختا النحلفت صنعت تخون لومي بزعابات صقا اتا نباري سد السعودي عرب زنبرت حماق حبريتا ان تسمع يركب صقا ابزي حزوان امنتاي خونتاتالا انتاي قطموا نزبل زردر حبريتو نواخم كنبل نخون زي مدمنازي حدش تخونكم نچانلنا سبسكرايب ناولكم اولاتنا دما لايك شير ناولكم مدمنا سكاب موداتان حبيركم ناصنحو اتا نباري سدت سعودي عرب زخونة صقا قدمي سلسته معالتي دم ان نبعت نابزي نبعتان كافلت زنبرت تخون اذا سبزيا مالتو ناب سدت مخديا لك كم تن مبزحتي اندقي انستيو زخد زلوان كم زولتن تخوين دما سدرا بعقم دخم زولو سلازنورو ذا سبزي ادما ناي ولدا صقمن ناي حواتا حتو نمملاسيلا ناب سدت سعودي عرب كم زمرحتيا تناغر مالتيو صقا سدت سعودي عرب بزح حمام سكاتن ان حلفت نتوم ولدا او صبق درجه ابصحان العلي شدش عامت دما سد السعودي عرب ان سرحت نولدان حواتان او صبق زخونه درجه كابزي حليف دما نبعرساون قرشي ان طرقمت كم زنبرت زفلطيو مالتيو صقام باركس بتي اب محبراو ميديا اتسمعو مالتون مبزحتين اب سد السعودي عرب زنبرا طلمت بحاون طلمت بولاديتن ان تبهلت اب سمعت الاوان اذا سبزيا فتجزنسو ناتي إلى زحازتو أفكاري نيروان بأركس ملو أمنت أفتي أفكاري بمحداريا نفتي أفكاري ننور حسر حتو أن العخت قرشون كتأك خيلا جزاون كتسرح زخالت مالتيو سفلاليو بيتسبن كربا محازتان زي سبزي كتأمنو كم زيولان كوتاسن ولدا يحشن نوهلو زي تفلاليو مخرتاتي لقسلا كوانت نورو نقرقن تسقا أفتي جزانسو نأفكاري ويدما أبلعلي أفكاري أمنت حديرا سفلاليو جنزب ان لاخات سفلالي نبرتون ان طريت كابزي حاليفو دما غزاون مقله غزيا باركس لومي صقا دم زنمع زلو مالتون دحري 6 عامت اتي زطريت غنزبن نبرتن هافتن ياخلني بزبلن كوم دما غزاون اسريحا سلازنبرت ذا سوزي دما ناب عدا مصيايا كتنبر خيلا مالتيو صقا بزحز اوان دم زنبع زلو دما مالتون كابتي زنورتو سدت سعودي عرب اتيوا ناب غزا ازملصت لوان اتي افكاري ويدما بعل جزاي ان ولت صنحا مس مصت مالتو ونتي مرعون تفصيمو دحري ازي دما كولد يوم خيلم مالتيو ابزي اوان زي دما تيزولدو تيغزنسو طعي اي نبرن ويدما بطعمي سلازحمو باركس ازي بعل جزا ويدما افكاري استبحاله زلو مشترات حبيو مساك مرعو خيلو دامبر تي جزاون بناي وعلو سوم طرحيو غيرو تي نبرتن هافتنون بناي وعلو واننت كمز غوريو لومي اتي مشتر ان تقالع زلو مالتيو كابزي بزحزن ملكع دما زي سبزي نتوم بيتسب كينغره بخاليون افكاريت كم زالتن دما بعل حدار كم زخونن نغير جن اتي گنزبان نبرتان ان تقابلن او حدارو يوعلو كم زنبر ايو لومي اتي مشتر تقالع زلو مالتي كورا سمعتنا نابزي درجه زي زبصح دما بستفلالي تقومان بستفلالي محوراو ميديا بمزرغحن ناو حقي كم ستحازه تفوليت نيرو باركس زي طليمو زبحال زلو نتا تطليمات بحال زلا صقا كم زي فلطان منم عينت ركون كم زي ولوميو ان تنغر زلو نغر جن اتي دحري مالتون كاب سد سعودي عرب مصيا زي تمرعتون كاب بيتسب وصايتهم بيتسب نسي كتمرعو سلا زي فقدلا اب مغله بعلم او هوتيلن كاليتم سكلطوم سباتن
ገይሮም ስለ ዝተመርዑ ኣብዚ ሕዚ እዋን እምበኣርከስ ነዛ ሰብ እዚኣ ኣይፈልጣን እናበለ እዩ ዝርከብ ማለት እዩ። ፀጋ ድሕሪ 6 ዓመት ናብራ ስደት ስዑዲ ዓረብ ናብ ገዛኣ መፅኣ ማለት እውን ሓዳራን ኑራን ክትምስርት ኣብ ዝሓሰበትሉ ኣብዚ ሕዚ እዋን ሓደ ኣውሊዱ እቲ ዝወለዶ እውን ኣይናትን ብዝብል ካብቲ ገዛ ወፅኡ እቲ ገዛ ዘስርሖ ዝነበረ እውን ናቱ ስለ ዝኾነ ብሹማ ከዘረላ ከም ዘይከኣለ እዩ ሎሚ እቲ ሚስጥራት እናተቃልዐ ዝርከብ ማለት እዩ። ኣብዚ ኩነታት እዚ ኮይና እያ እምበኣርከስ ፀጋታ ነባሪ ስደት ስዑዲ ዓረብ ደም እናነብዐት ሓግዝኒ ድምፂ ይኹንኒ እናበለት ትርከብ ማለት እዩ። ቅድሚ 2 መዓልቲ ኣብቲ ዝቃረበቶ ቃለ ምሕተት እቲ ውላዳ ኣብ ደገ ከይዱ ክሕከም ከም ዘለዎ ልዕሊ 3.5 ሚልዮን እውን ወፃኢ ከም ዘድልዮ እናተናገረት ድሕሪ ምጽናሕ እዚ ሰብ እዚ ናይ ምንትፋት ፀገም ስለ ዘለዎ እዚ ቅርሲ እዚ እንድሕር ተረኺቡ ደኣ ክሕከም ይኽእል እዩ እቲ ዘሰሓኽዎ ገዛ እውን ኣፍቃርየይ ጠሊምኒ ምስኡ ዝነበረ ገንዘብ እውን ክህበኒ ኣይኻለን ስለዚ ሓግዝኒ ወደይ ከይሞተኒ እናበለት ድምፃ እናስምዐት ዝነበረት እንትኸውን ነገር ግን ሎሚ ብዝሕዝን መልክዑ ብዛዕባታ ነባሪ ስደት ስዑዲ ዓረብ ዝነበረትን ብኣፍቃሪኣ ገዛን ንብረታን ሃፍታን ዝተወረረትን ኣዶ ሓደ ቆልዓ ዝኾነት ሎሚ ዓርሳ ኣጥፊኣ ማሕነቕቲ ፈፂማ ዝብል ሓበሬታ እናተዘርግሐ ይርከብ ማለት እዩ። እቲ ቅድሚ 3 መዓልቲ ዝገበረቶ ቃለ ምሕተት ንኩሉ ሰብ ሕዚንን ኣገሪሙን ዝነበረ እንትኸውን እዛ ሰብ እዚኣ ካብ እቲ ገዛን ንብረታን ኣብ ልዕልያ ዘብፅሖ ጥልመት ከይኣክል ድማ ማለት እውን እቲ ዝወለደቶ እውን ኣይናተይን ብዝብል እዩ ካብቲ ገዛ ወፂኡ ለቂቑ ከይዱ ዘሎ ኣብቲ ንብረትን ሃፍትን እውን ዘጥረኽዮ የብልኽን ብዝብል እዩ እዛ ሰብ እዚኣ ናብ ብራንዳ ወፂያ ዝነበረት ነገር ግን ካብ እቲ ጭንቂ ዝተበገሰ ድማ ፀጋ ሎሚ ዓርሳ ኣጥፊኣ ማሕነቕቲ ፈፂማ እናተባሃለ ብዝተፈላለየ ማሕበራዊ ሚድያ እናተዘርግሐ እዩ ዝርከብ ማለት እዩ። እዚ ድማ ብዝተፈላለየ ናይ ስደት ስዑዲ ዓረብ ዝነብራ ፀገም ዝረአይ እንትኸውን ብፍላይ ድማ ንወለደን ኣሕዋተን እናኣመና ቅርሺ እናለኣኻ ገዛ ገዚእና እናበላ ድሕሪ እዋናት ወይ ድማ ሰሪሐን ናብ ዓደን ከይደን ኑሮ ክምስርት ኣለዉ ኣብ ዝሓሰባ እዋን ብዙሕ ጥልመትን ክሕደትን ብወለደምን ብኣሕዋተምን ይበፅሕን ከም ዝነበረ ዝፍለጥ እዩ። ኣብዚ ሕዚ እዋን ድማ ኣብ ልዕሊታ ፀጋ ነባሪ ስደት ስዑዲ ዓረብ ዝነበረት በፂሑ ዘሎ ጥልመትን ክሕደትን ኩሉ ሰብ እናደንገፀ እዩ ዝርከብ። ካብዚ ሓሊፉ ድማ ቅድሚ 3 መዓልቲ ድምፂ ይኹንኒ ኢላ እኳ እንተነበረት ሎሚ ድማ ዓርሳ ኣጥፊኣ ናብ ሕክምና ኣትዋ ዝብል ሓበሬታ እናተሰምዐ እዩ ዝርከብ ማለት እዩ። እዚ ፈተነ ዓርሰ ቅትለት ድማ ብከቢድ ኩነታት ከም ዝፈፀመቶ ኣብ ሆስፒታል ድማ ኣትዋ ከም ዘላን እውን ስሒታ ከም ዘላ እናተነገረ ይርከብ። ብዝተፈላለየ ማሕበራዊ ሚድያ ድማ ከም ዝሞተት እውን ሓበሬታ ዝሕበር ነገር ኣሎ ማለት እዩ። ክቡራት ሰማዕትና ብጣዕሚ እዩ ዝሕዝን እዛ ሰብ እዚኣ ናብ ስደት ስዑዲ ዓረብ መኸዲኣ ናብራኣን ቤተሰባን ንምምሕያሽ ኢላ ነገር ግን ኣብ ስደት ኮይና ዘይእመን ኣሚና ዘይፍቀር ኣፍቂራ ኣብዚ ሕዚ እዋን ድማ ዘጥረየቶ ንብረትን ገዛን ሃፍትን ወሪሩ እቲ ዝወለደቶ እውን ኣይናተይን ብዝብል ኣብቲ ሰርሐቶ ገዛን ንብረትን ፍርቂ እኳ ከይተኸፈል ኣይናትኽን ኣይፈልጠክን ብዝብል እዩ ነዛ ሰብ እዚኣ ደም እናንብዓ ዝርከብ ዘሎ ማለት እዩ። በቶም ናይ ሕጊ ኣካላት ተታሒዙ ድማ ከም ዘይፈልጣ እኳ እንተተነገረ ነገር ግን እስካብ ዝዓለ እዚኣ ኣብቲ ቤት ማእሰርቲ ከም ዘሎን ዝተፈላለዩ መመሳኽርቲ እውን ከም ዝፅውዑ ዘሎ እዩ ሓበሬታ እናወፀ ዝርከብ ዘሎ ማለት እዩ። እምበኣርከስ ሎሚ ዝወናዮም ዝርዝር ሓበሬታና እዚኦም ይመስሉ ነይሮም። እስካብ መወዳእታ ሓቢርኩምና ፀናሕኩም ካብ ልቢ እናመስገና ኣብ ዝቕፅል መደባትና እስካብ ንራኸብ ሰላም ሰናይ ፃንሕቲ ይጎረልኩም።